جنابی عالی مقام، فخر ملت پیشوای تاجیکان، سروری ارزنده خلق و وطن، سروری در انجمن ها خوش سخن. ای سروری سربانی ما، ای ماملی رحمانی ما، اسماعیل دورانی ما، ای ماملی رحمانی ما، چون جان فیدای و جان سپر تو زنده کردی از دیگر، اسماعیل سامانی ما، ای ماملی رحمانی ما. ای بهار آرزوی عمر انسان مرحبا، ای صفای روزگاری وقت انسان مرحبا، از نزاکت لکتی گل بر مشام کس رسد، عید نوروزی به خلق تاجیکستان مرحبا. مرحبا ای پیشوا بر سرزمین نوری ما، بر کنار مردم خوشتاره مسرور ما. سلامت باشید. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دوره سفری کاری به شهر نویاهای ولایت سوغد در شهر خوجند همچنین با برداشتن پرده از بالای لوحه به فعالیت مجمع مهمانخانه بین المللی پارلمان رسما آغاز بخشیدند. این مهمانخانه زمانوی از 4 آشیانه و تخانه عبارت بوده در موضع خوشمنظره شهر کوچه سیردریا در ساحل دریا با طرح زیبای و زمانوی در حدود 1 هکتار قامت افروخته است. طور اطلاع داده شد افتتاح این انشاءات زمانوی در سال رشد سیاحی و هنرهای مردمی از توجه خاصه حکومت تاجیکستان خاصتا پیشوای ملت محترم امامعلی رحمان به رشد ساحه توریسم و فراهمسازی امکانات وسیع استراحت و فراغت برای مهمانان در این شهر زیبای کشور می باشد. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن بازدید از شرایط این مهمانخانه با صفت کارهای ساختمانی و بنیادی آن بهای بلند دادند. لایحه مهمانخانه مذکور از جانب جمعیت دارای مسئولیتش محدود شهرآفر تهیه شده پیمانکار آن کوآپراتیو تجارتی پیروز می باشد. مهمانخانه پارلمان دارای 29 حجره از جمله 6 حجره درجه عالی دلیوکس، 15 حجره عالی لیوکس و 8 حجره استانداردی با 160 جای می باشد. انشاءات مذکور از جانب صاحبکار وطنی با جلب سرمایه تاجیکستان، جمهوری مردمی چین و قرقیزستان در مدت 5 سال بنیاد کرده شده است و در جریان کارهای ساختمانی آن تا 250 نفر ساکنان محلی با کار و معاش خوب تامین بودند. در آشیانه یکم مهمانخانه نقطه سودا و خدمت رسانی طربخانه جایگیر بوده، در تخانه آن آشخانه و حمام بنیاد یافته است. تاکید گردید که در این انشاءات در مرحله اول کار 60 نفر با جای کار دائمی و معاش خوب تامین شدند. طور مسئولین با سرور دولت محترم امامعلی رحمان اطلاع دادند در آینده امکان جلب تا 100 نفر را در این مهمانخانه با فعالیت دارند. ساکنان محلی که برای خدمت رسانی و فعالیت در مهمانخانه جلب گردیدند همه متخصصان کاردان و زباندان میباشند. ابراز شد که تمام تجهیزات مهمانخانه از کشورهای پیشرفته دسترس شده با معیارهای جهانی وصل و نصب گردیدند. در مجمع بین المللی مهمانخانه پارلمان شرایط وسیع خدمت رسانی از جمله سیاحی و تماشا برای میزبانان موجود است. مهمانخانه که با معیارهای جهانی ساخته شده است دارای تالار فیتنس و سقابازی نیز میباشد که میزبانان میتوانند از شرایط ورزشی آن به طور وسیع همروزه استفاده برند. مغازه جواهرات و تحفه‌های گوناگون که در این مهمانخانه جایگیر است در آن اشیاءهای گوناگون با رمز و نگارش‌های انعکاس کننده فرهنگ و ارزش‌های ملی پیشنهاد مهمانان و سیاحان کرده می شود. سرور دولت محترم امامعلی رحمان پس از شناسایی پوره با شرایط مهمانخانه در شفت آن میدانچه ورزشی را برای نزدیک 70 جای نشست مورد استفاده قرار دادند. طور اطلاع داده شد رشد ساحه ورزش مخصوصا فوتبال در شهر نویاهای مملکت از جمله شهر خوجند طی سالهای اخیر با دستگیری حکومت مملکت با فراهمسازی امکانات بیشتری مشق و تمرین برای جوانان رو به رشد آورده است. در میدانچه ورزشی شفت مهمانخانه که با معیارهای جهانی ساخته شده است شرایط خوب برگزاری بازی‌های گوناگون از جمله فوتبال، والیبال، بسکتبال، بدمینتون و تنیس مهیا میباشد. پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن افتتاح این انشاءات ورزشی برای جلب هرچی بیشتر جوانان نورسان به مشق و تمرین و سالمگردانی به مسئولین دستور دادند. در قبط این انشاءات ورزشی همچنین میدانچه خرد فوتبال برای نورسان تا سن 12 ساله بنیاد گردیده است. واقعا هم میتوان گفت که در سالهای صاحب استقلالی کشور حکومت مملکت به رشد ساحه ورزش که با سالمی ملت علاقمندی زیست دارد توجه را بیشتر نموده امکانات را برای جوانان در این سمت بهتر و خوبتر فراهم ساخته است. افتتاح مجمع مهمانخانه بین المللی پارلمان را پیشوای ملت محترم امامعلی رحمان در سال رشد سیاحی و هنرهای مردمی برای تمام مردم تاجیکستان خاصه ساکنان و مهمانان شهر خوجند تحفه ارزنده ارزیابی نموده ساخته به استفاده دادن این گونه انشاءات را برای
барои ҷалби ҳарчи бештари таваҷҷӯҳи сайёҳони хориҷӣ ба Тоҷикистони дорои табиати зебою имконоти зиёди туристӣ муҳим маънӣ дод намуданд. бо истифода аз шароитҳои сатҳи байналмилалӣ ки дар меҳмонхона муҳайё гардидааст, мо кӯшиш менамоем то маданияти меҳмондории тоҷиконро муаррифӣ созем ва ҳам ҷалби сайёҳони хориҷиро ба табиати зебои Тоҷикистон бештар созем. албатта метавон гуфт ки ин як тӯҳфаи хуби пешвои миллат дар рӯзҳои таҷлил аз ҷашни байналмилалии Наврӯз ва эълони соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ аст. дар меҳмонхона мизоҷҳо метавонанд ҳам истироҳат кунанду ҳам табобат гиранд ва ҳам ба варзиш машғул шаванд, зеро дар меҳмонхона ин ҳама имконот фароҳам мебошад. мо соҳибкорони ҷавон агарчи берун аз кишвар фаъолият дорем, дар доираи дастуру супоришҳои пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ҳамеша кӯшиш мекунем то дар ободии ватани худ саҳми назаррас гузорем. ифтитоҳи боз як меҳмонхонаи наву замонавӣ бо ширкати асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар рӯзҳои иди таҷлили Наврӯзи байналмилалӣ худ гувоҳи рӯҳияи созандагӣ доштани ин иди аҷдодӣ аст. меҳмонхонаи парламент ки бо дар назардошти шароити хоси байналмилалӣ сохта шудааст, ҷавобгоҳи стандартҳои байналмилалӣ меҳмонпазироӣ мебошад. мо бо бунёди ин меҳмонхона тасмим гирифтем ки дар соли рушди сайёҳӣ ва ҳунарҳои миллӣ ҳарчи бештар сайёҳонро ба кишвари офтобиамон ҷалб созем ва бо ин роҳ кишвару миллатамонро муаррифӣ намоем. шукронаи истиқлолияти ҷумҳурии Тоҷикистон ва сиёсати хиратмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ки барои мо ҷавонон дар ҳама самт барои муваффақ гардидан имкониятҳои васеъ фароҳам овардааст. мо сохмончиёни ҷавон ҷиҳати амалӣ намудани дастури супоришҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар бунёди иншоотҳои хизматрасонӣ ва ҳаётан муҳим саҳм гузоштем. истифодадиҳии маҷмӯии меҳмонхонаи байналхалқии парламент дар рӯзҳои иди Наврӯз ва дар соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ барои меҳмонони шаҳр ва сайёҳон тӯҳфаи арзанда аст. Международный гостиничный комплекс «Парламент» он представляет как для иностранцев стран СНГ, так и дальнего зарубежья. Оно представляет не только саму гостиницу, но и культуру таджикского народа, его традиции, его обычаи, гостеприимство и теплоту души. В нашем гостиничном комплексе для иностранцев и для жителей, и для гостей нашего комплекса представлен национальный уголок, где они могут ознакомиться со всеми традициями и историей нашего государства. Наши планы заключаются в том, что мы будем работать круглосуточно со всеми странами, которые оценят нас и которые выберут нас и придут к нам в гости. Мы на высоком должном уровне будем их принимать. Для того, чтобы наши гости и клиенты и постояльцы нашего комплекса были довольны. В год 2018, в год туризма и народного ремесла, могу сказать то, что в нашей гостинице будут расположены, она будет использоваться как галерея. В наших номерах, коридорах будут расположены картины наших таджикских художников и дизайнеров, которые те или иные гости, которые приезжают к нам, спокойно могут приобрести его и унести с собой частичку нашего Таджикистана. мо кормандони маҷмӯи меҳмонхонаи парламент кӯшиш мекунем меҳмонон ва сайёҳони хориҷиеро ки мо қабул мекунем бо маданияти баланди тоҷикӣ пешвоз гирем. ҳар як меҳмонеро ки мо пешвоз мегирем кӯшиш ба харҷ медиҳем ки бо рӯҳии тоза гусел намоем, зеро мо ҷавонон бо ин роҳ бо маоши хуб ва ҷои кори доимӣ таъмин мекардем.